ஸ்கூலில் டெஸ்ட் இன்னைக்கு ஆரம்பினா ஸோ அது அந்த என்ன சாரம்னா என்ன ஸ்கூலில் டூசி நின்றுக்கேயோ maxay galabsatay ilmaha yar muxuu galabsaday ilmaha yar gabadha yar maxay galabsatay dhibaatada inta leegay ifka ku dhacaysay yaa u keenay wuxuu yiri rabbi ima takoorino ima oran tabtaa noqo waa salaay tashay garo wixii laygu tala galay niman baa ku taajiray adu wa firash khalqihi wa dafu shayhay faruri halaga khaliyay isfal السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كنا طبعا ونكسن كسر هذا برنامج كان في تي في تحقيق ولا عفت ولا عفتح بوردري على واتكلس وطبقت دقة في يوتيوب كقولي عفتح بوردري فضلوا حكى عصر يدات وحنا channel كنا سبسكرايب بسارت فرق عم بليلك إيجي سووا رسوة في تي في تحقيق هذه أظهر إلى جوكتي وكم ذا الحر تعاش غلا آدي يا بوما ستاي برنامج كلايك تا نك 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 كومنتي جي أرتيدنا حق هوسة يوسف قرأ xaleenahay inna lillahi wa inna ilayhi raji'un adduunyadan waa imtixaan waa la is-imtixaamayaa waa la is-eegayaa waa la is-rugrugayaa waxaa la eegayaa garashadaada la eegayaa waxaan barnaamijka maantada ku soo gudbinayaa waa gabar soomaaliyeed oo hooyo ah oo haysata lix ciyaala shan wiil iyo gabadh waa shan wiil iyo gabadh isku nuug ah madaxa sanad koobi toban bilood uurkay isu balnayeen oo ku dayacan magaalada Nairobi oo ninkii ilmaha ka dhalay eegay horaan idinku sheegay ragga Soomaaliyeed ibtiradana haysata haddana ragga Soomaaliyeed waxa weeye naagta maalinta aan furno ayaanu ilmahana furnaa wax la'aan kastoo ku haysa si kastoo aad wax u haysatid si kastuu tijaar u yahay si kastuu fakhri u yahay si kastuu indheergeed u yahay maalinta uu naagta furo oo ay kala tagaan gabadha oo kala dhammaadaan calafkoodu dhammaaday baa isaga iyo ilmihiina calafkoodii kala dhammaaday waxaan aad iyo aad uga naxsanahay baaqana waxaan u dirayaa dhalinyaro wixii iyagu damiirna waa u gaar laakiin waxaan baaqan u dirayaa hooyooyinka Soomaaliyeed iyo aabayaasha Soomaaliyeed awoowayaasha Soomaaliyeed iyo ayeeyooyinka Soomaaliyeed ayaa baaqan u socdaa waa baaq waalid waa gabar Soomaaliyeed iyo dhibaatada iyo ilmaha yar dayacaya darxumada ka muuqda kilibka aan caawa duubayo markii saddexaad baan jaray mar walba markaan arko ilmaha yar siduu hadlay gabadha dayaca ka muuqda ilmada isoo dhaafta nin weyno ooyayana waxa weeye laga qurux badan oo bulsho horteed ku ooya wax la qarsan karana ma aha eegay marka sidaa darteed kilibka markii saddexaad baan insha Allah waxaan rajaynayaa markan inaan bir isku dhigo doono bal barnaamijkan la daawado ஸ்கூலில் டெஸ்ட் இன்னிக்கே ஆரம்பினா ஸோ அது அந்த என்ன சாரம்னா என்ன ஸ்கூலில் டெஸ்ட் இன்னிக்கேயோ maxay galabsatay ilmaha yar muxuu galabsaday ilmaha yar gabadha yar maxay galabsatay dhibaatada intaa leegay ifka ku dhacaysay yaa u keenay wuxuu yiri rabbi ima takoorino ima oran tabtaa noqo waa salaay tashay garo wixii laygu tala galay niman baa ku taajiray rabbi ima takoorino ima oran tabtaa noqo gabadhan yar baale maaha aniga rabbi ima takoorino ima oran tabtaa noqo waa salaay tashay garo wixii laygu tala galay niman baa ku taajiray wixii loogu tala galay waxbarasho ahaa ee iskuul ahaa ilmaha yar wuxuu leeyahay iskuul baan u baahan dugsi hal la geeyo waxay cunaan bay la'yihiin saasay u fakaraysaa hooyadeedna waxa laaliya wax dunyaari wax haysa ma jirto rag baana waxa weeye dowladnimadeedii iyo sharafteedii iyo nolosheedii iyo barwaaqadii ku noolaan lahayd iyo dalkeeda rag baa ka soo qaxiyay wixii loogu talagalay ku tijaaray asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatuh gudigiin daawadayaal meel kastaa toogtaan nabadgelyada ee biyo naxariisiisu midda gaarka ayaa taguudintuba guudkiina aad ina soo dhawaada oo muqaal urursan filaya inuu naxdin wato ama dareen uu leeyahay naxdineed waxaanu joognaa guri ku yaalla magaalada Nairobi garaan xaafadda Soomaalidu ay degan tahay Isli waanu dhexdiisa fadhinaa waxaanu la joognaa hooyo Soomaaliyeed oo carruurteeda dhex fadhida hareeraha ay ka xigan midna ay dhabta ku haysato ilmaha yar soo qurux badan yihiin bal siday u eeg yihiin eeg maxay galabsadeen waxa allaaliya waxay galabsadeen ma jirto waxa allaaliya wax musiibadan ugu dhacayso ay galabsadeen ma jirto laakiin garashadeenna la eegayaa magaca maxaa Maryan Xuseen Maryan Xuseen
إن ونصوب على واحد اللي باتها هيستها. ضدك صومالية ده كده وانا يا إلهي بديبت في ده. واحد كعبنا يسوع. اللي هو ده أبو. نوش يا جناجي يجبا. ده ما تذا دريال العن. هاي. دريال العن سي عمل. إيوه. وأنا بدروف واحد ما هاي سنة عروف تسينا يعني. عبي ده لأنه أنا جت تري. حقو هذي. يتهريب. صومالي هذي. باتري. لكن ما هن كده لقى وده باتري. صومالي يشوجا. وحلاقي يا بني مسكين قيلة يا هدر. وحلاقي يا بني متكل أو مسكين إنه بيروشي بيو. وحلاقي يا بني متكل جورسي. أو صدر وكلينا أو وقرس عروق يتبي. لح إياله. وحلا الله رجوا ولا شيء تعليم. طبرك الصوماليات إلى هذا رجوا ولا شيء تعليم. ولا شيء أنا لك تعليه. ولا شيء اللي إنك ما تعليه. إذا كان اللي تعليه وقال. شو ويلوي وحالك في الرياض شو ويل يجبروي. نك شن ويل يجبر عليك يتجي وضايع هرت تيل لورنش لي ولش أنا لكش عليه ماشى هكبر حدوقة كسر وشن ويل وحال ضيعا رج يضمرنا ويل يجبرنا وحوى يوارد خذوا اسمه يجلس كلا جالسين آية ردا تبو ناكتي كلا جبر بيك كلا تكين سماري مشكلة حلايا مشكلة قليلة حلايا وين فردك الدور ركش هكيني وبعد كنا هو أنا كانوا أسكحن وصلنا إياه لكن مش شقين كروا أسكح فدين علمي درس كي إيه ضدك سنق أنا رشين كي وح أوكينا يعني مر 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 كي إياه لكن أسكح كل رفع سنة هاي يعني هاي يمسح حرف تدوي واللي حروف صدق شنو لي قبر شنو لي قبر هاي كاتو تقص ويل به يمس بلود بشرة أفر بلود أفر بلود وأسكنوك وأسكنوك بانك سند مية كوبي توم بلود أورك صوب النيين يا واتيق تيق لياشا ينون عاد أركي سمو بلا ديجي مركا أبي قول قول لي فتي أنا تدوب بلود حامل أنا آه يقول دم بيسين تدوب بلود أمس بلود بشرة باتري أفر بلود الجراد هاي حرير ملي هنيا ماي ما نصوع ميلو قد كده بيه ما كان ما سرتين ما كان كان ما كان سكوك كده بيسي ما كان تل ما كشو كده بيسي لا إيه تدخل مرحبا حضرة أنا يسوي وش يعني يسوي مالت هو فري أيه قد بيسي دب دم به منوشين ما دينتان ما بابين ما كوكايا قرطي ملا يبصري مركز مركز المها نوع عاصق ورحت بدنه سو ماريد سيدا أضيع عن إباهيدو هس هو يلا وش قنجت كبر أنا وش قنجت هيك واحد حلو شطي يا ملقف ميان لقف إذا سني ميان بيرتون كي تطقلت هذه مجال سوال يدك سوى جروني يك نيروب يكه شيء يكو كاي دي بحوى يس واحد إيمان كلا أيه لا كبر أنا وابا هانتا تلفون كده نمشي كو قرن يهدار يد كدم تيانا دورن وحنا هذا يهو يوين كسوماليت مالذي يا أبياش سوماليت وحوي قبل داس وباهنتها إمها سنو دبي تلفون كنا واضح ركت المريين حسين آدم بليرة وإبر إبر لبشن أفرت الضبة هل هل شن هل لحس قال صد حلوي المركز هر إلهي يهبن آخر هر إلهي يهبن آخر ما نت لقتني الغاوني إن عش إلهي ستد دونش وأزوج طري الآن وموقت مصارف الآن هاي ستة ها كل كريس يدك بحية قول كريس دتك عسكو در درع مر مر دتك دتك دريس كأبا دريس كا صاحب يا الجدي المكس تشوك كان لما تقولي هذا إيه بين حريشي سهيدين أهادين الله ويدني بقبر دني يرى أو ير وهو ير الله أكبر وهذا ركتان تيو دروفان دروفان سنت حبيبي ورد فور بكويا لا وكوا وبت كني وكوا دمر كني وكوا هبل كني وكوا قبلي وروح لبنا إيه شرفت لها الجمل نمدا كلنا ولا إيه هبله كيس كأفريكا إيه بيها عد وحوي بيها عد كوكب سن شري تشتر كودن يكلر كودن ده لالي شري بقوة يا هل كاردي جاي أي يا هل كاردي جاي أي يا سيدا أوكلاي أي يا سأو ضيع أي يا بضي ضيع يا الرحمة ما أنت أي كلنا اللي هي ضيع يا بضي يا عجيب وحاني إذا هذا كلام مايو
وحوي دقيدي مضرولان دمير ملحدين دبني ملحدين قرش ملحدين دين ملحدين أقوال ملحدين إندر قرنو ملحدين دد إن دبالي أو سحران أو هوسو فورارا أو دمير كودو دنتاي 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 وان أدون نتشوغين آخران قارمة سوالي إنك سيدا إدين قليا دمارو نكوبت كن سيدا أو قليا دمارو أياد هبيني ما نقتاقين تين هبيني ما نحبت أورونا إنسان وسياسي شيء سياسيين تسيدا عيدين قلي أياد هبين إيمان الحق بدو قوشرتان هبين إيمان وحق أركيسا أسلان سديد انجيرا وحيقصن وقرب كوكود فطو إذا فيه تأتك سوقو أيسيد أم غيخن وحق رسالة محاق راحي حفلت دا نكا إيمانيا حل ماك حفلت دا إيمانيا والله إنت إسلام وضع استوخو ميقوشوري يو إنت وحقوي يو إنت حفلت دا قوشيري ما عددنا ولا حساب إسلام بقي كمان كور تدبيات نشر مقيقان ما كروح على رجوع حي حل الذهب يدينار يو أي أروسني شيء ننحل لبانا أما نين وسيرة أما نين وسير دولة ما مر قبل هذا أما نين مدحوينا ما مر قبل هذا أما نين مدحوينا الصومالي خروع هنشري أما مث هدا أي هنتدي ديو دنا حفلة داس بحالك سلوكان خاص لا لا بعطيك وصلت نكون أكرم بالو كرينيا كبر نبكون بحيسة سوريا بالمحارت مدحوينا سوريا لصينيو مدحوينا ما هنا ما خدني بحكوت داعي تلك هست أو سوريا لصينيو حق بلاها إذيكا أوقلا إذيكا الدهب كينا بحيا إذيكا خوب كإيبيا إذيكا رقع إسكود ديرا واوري كاكاعاي رير هبلاي إسكا عليو مانو البطولة كاستا أوضاقال كدعو عدة أقوبة دان إيدا غالها بحيسا لأدو مركا صومالي عدة سيدان أوضايا عن سيدان أوبابا أسان أوبت كودي سيدان يهينا وأدو مركا صومالي هو يوينكي صومالي هو يوينكي صومالي هو يوينكي صومالي هو يوين كي سوماليا ديجا آخر نسدري أدون كنا أدون نبى شوي آخر المجال هل كان يعيش دقيق وهو يا سوماليا وقبل يير أو دنيراء أو قرح بدن أو سن عيال إلى هي عيال سي وطا هك بدها بواد بحسان أنا كنت لوي ما داي قبل دا سوماليا ده هو يدا وحكار سي لمبر كي دون وقع يدا مرة بفكر في يونس أوين إسكام إلا هي بدور فاكهة إنه كادر في ذكر ولا لا حبها أويل أروح تاجر يرى موقته أرحب عداه اسمه قدرة آه مديبا مد وسنة كوي هاي علاش يسوب النية بهالشتاء ماشي دقين تاجر حتى أنا وماشي إنت لاج وأنا وأنا هادر فدي كريم كلنا نتكلم قبل تاجر درتيد وحن كأصلا إنا قط مركو هرا دميل ماشي كب حوا كرهون إنا اللي لله هو إنا إليه راجعون بعد دهنا الله قب حيو الموت اللي دتشيو قولوا دقين تكريس وامس سديتكم وسديت الدولار ها ماشي انت لو سديت الدولار اللي دقنت هاي هل كان عندك كرسدا هل كان امي كوسي استاسرت الواتن هل كان صحي عيالتي واجي انا سجلت جون غريبين بعد دقنا لكن سكسو غوري بعد كاصر هنا انه قف كساوي هو اودو وسيو قوده سوماليت العاوي gabadha soomaaliyeed waa hooyo soomaaliyeed oo diban ninkii arurtan dhalayna magaalada u galay dumarka soomaaliyeedna waxa weeye dhabar adayga iyo dadnimada iyo kartida badankood ilaahay siiyay ayay maanta soomaaliya ku dhaqan tahay dhanka kalena qayb weyn bay ka yihiin waxa weeye burburinta iyo baabiinta dalka sababtoo ah ninka xun ee ninkaniyada qaba iyo kay dhashay iyo aabaheed baaday qoliga ku qabsan lahayd oo dhilay jooji وحوي نقول هو ناتس يا نقول هو هويدي نقول هو ولا شيء نقول هو أيدي هذا يقول يكون قبسته وفكر كحون كلا تجعلنته هو أيدي ده هو والدنيا ده كبرته هو أي فك أفكارته وهوية هاي أي وحوي يكو أي نشري أبا بنا يسوق أبا بيسوق والدنيا تيو درني ما يو سوماري ما يو دين تعايل يا تعايل تكو أبا بالله ما ينبر برين على غلب حبي بينه بدل لها لكن يجوا برامبريا يجوا هوك بحنايا يجوا هك بدي قريا لشيكي بي ابنيا طبول يري قضيا طبتشح بي ابنيا وبرامبريا حفلة ذي دقيا غير هبل غير قنصح غير قرع واحد دنا واحد وقبة دن الدبر كتشبي أراح تكتشبي بابا أي نول بلوبا بيروح يروح يتمدي الكود عي هل كي تول مول لدقي ميان تاريخ دورين ميان سويال كورين تصال ميان نقول سيدي انت في الحوال تان ميان تفتر لوغو وذردن ميان هاد بقولة تحاقن هاويك ميان لطابشرن لالان كتابك إلا تراغ دي ميانك لقوي عدو قبا أنا بابا إيسانا وادومر كسوماليا عدو حدنا عانو كنو الله هنو لكرد من الله أنهاينا وادومر كسوماليا
شر يا خير لا بد من وليين لكن وحن إلهي كبرية يعني ذاك خير سوو بيوشطة كبرنا صماريتنا يهوية عن وحن لي مريم حسين آدم بقى كبرنا ليه هذا نيرو بيتكن تاني لمبر كده وقت شاشة تقول اللي هين هدو اللي هي أودت سلامتين إلهي بنا كل ده شكل بده العام خير بركة هذه الرجالية وحي أنصحي وإلهي مهدي هذا هو خلنا يرها لهذا أنا وصف لبودي رب الله يه سومالي بربريس يدب باي مركان أركو دعرت أيوك عيسى خير يبرك هذه الجنية شنالك هكذا لا مسوس كلام أنت سكت كيد دعوتي وهلك عوي دو عوي نزول تاس كت تجيني شنالك سوس كلام شان وقارسي درس كاين وصي شركة والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.